الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. صلى الله ومن يحف بعرشه، صلى الله ومن يحف بعرشه والأطهرون على النبي الأمجد، والأطهرون على النبي الأمجد. ما إن مدحت محمدا بمقالتي، ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد، لكن مدحت مقالتي بمحمد. سلام على خير الأنام وسيدي، سلام على خير الأنام وسيدي، حبيب إله العالمين محمد. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. والذين يبيتون لربهم سجدا وقياما. والذين يقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما. حافظ، وظیفۂ تو دعا کردن است و بس. حافظ، وظیفۂ تو دعا کردن است و بس. در بند آن مباش که نشنید یا شنید. در بند آن مباش که نشنید یا شنید. بزرگان محترم، منی عزیزیں براتاں و منی قابل احترامیں مات و گہاراں، چک و عزیز و اولاداں، شمئے خدمتا مروچی من پدا ہما آیات مقدسہ تلاوت کتگ انت کہ دوشیگیں مجلسا من پیش کتہ بیتگ۔ دوشی اے آیتانی سلسلہ ءَ منارا موقع نہ رسے چیزے عرض کنگ ءِ۔ مروچی حسب وعدہ شمئے خدمتا من اشانی متعلق ءَ چیزے عرض کناں۔ من امید کناں کہ وتی بزرگیں خالق و مالک ءِ قابل احترامیں کلام ءَ را شما نہایتی صبر و سکون ءِ گوما گوش دارتاں۔ اللہ رب العزت شمارا قرآن پاک ءِ سمجھگ ءِ توفیق بدنت اور مارا شمارا درستانا اللہ تعالی عمل کنگ ءِ سعادت نصیب بکن۔ عزیز محترم، اے آیتانی تہا اللہ وتی بندیانی صفت بیان کتگاں کہ منی بندہ کجام انت، منی بندہ کجام صفتانی خدابند انت، یا دومی لفظانی توکا اے ڈولا بسمجھے کہ اللہ فرمائنی کہ آ کہ منی بندہ ایں، آ اے صفتانا وتی توکا پیدا بکنت۔ اے صفتاں وتی توکا پیدا بکنت تاکہ منی بندہ بیگ ءِ قابل بہ بی۔ چونائیا صفت تو باز انت۔ اگر قرآن مقدس ءَ شما پچ کنے بچارے، ہمے آیتانا کہ من تلاوت کتگاں فقط ہمینچو نیاں، دیمترا بھی احکام ہستنت۔ لیکن من ابتدائی چند آیات تلاوت کتگاں اور ہمشانی متعلقہ منارا چیزے عرض کنگی ایں۔ اگر ہمشانی سرا ما عمل کنگے کوشش بکنیں، ہمے ہم مئے واسطہ باز ایں۔ فرمائنیتیں، وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا فرمائنیتے کہ منی بندہ ہما انت کہ آ یک نیمگے منی بندیانی حقا بھی ادا کننت اور دومی نیمگا من اللہ حقا بھی ادا کننت۔ ہر انسانی سرا دو ذمہ داری ہستیں۔ یکے ہما ذمہ داری انت کہ آ خدائے طرفا چہ بندہ سرا کئیتیں، اور دومی ہما ذمہ داری انت کہ بندہ طرفا چہ بندہ سرا کئیتیں۔ یکیارا گوشاں حقوق اللہ اور دومی گارا گوشنتی حقوق العباد۔ یکے ہما حق انت کہ خدائے حق بندہ سرا، اور دومی ہما حق انت کہ بندہ حق بندہ سرا۔ تو ای آیت توکا اللہ رب العزت فرمان کنگے کہ آ کہ منی بندہ انت، آ دوئینانی حقا را حفاظت کننت۔ یک دستی اگر اللہ را راضی کنگا ہیں تو دومی دستا خدائے بندیانی حقا را بھی ضائع نہ کناں۔ یاد بکن، خدائے حق، اگر تو خدائے حق توکا کوتاہی اور قصور بکنے، اللہ حق توکا اگر تو قصور بکنے، ممکن ہے کہ قیامت روچا اگر اللہ مرضی ببی ترا معاف کنتے، لیکن خدائے بندیانی حق توکا اگر تو کوتاہی کتا، اللہ بندیانی حق تو غصب کتا، خدائے بندیانی سرا تو ظلم و زیادتی کتا، تو اشیارا اللہ تعالی معاف نہ کنتیں ترارا، تا وقت تک کہ ہما بندہ جند ترا معاف مکن۔ یک اللہ والے چی گوشی، حیران بے شما بچا چی گوشی، وتی طرفا چی نہ گوشی، آ ہم قرآن و حدیث روشنائی چی گوشگیں۔ فرمائنی، ہزار روزہ نماز و ہزار حج و زکات، ہزار روزہ نماز و ہزار حج و زکات، قبول نیست اگر یک دلے بیازاری۔ ہزار روزہ نماز و ہزار حج و زکات، قبول نیست اگر یک دلے بیازاری۔ فرمائنیتے کہ ہزارانی تو نماز بوانے، ہزارانی تو روچگ بدارے، تسبیح و تہلیل بکنے، تو خدائے حقوقاں تو ادا بکنے، لیکن اگر بندہ حق تو ادا نہ کتاں، اگر تو بندہ حقانی توکا قصور کو اور تو بندیانی دل آزاری کو، تو فرمائنیتے کہ تئی تمامی عبادت اور بندگی موجود انت، ترا گون انت، تو قیامت روچا خدائے دربارا اوشتاتگے، لیکن باوجود انچو نماز و روچگے گا پدا بھی تو جہنم روے۔ شری سرا یہ مسئلہ را بسمجھے عزیزان محترم۔ یک روچی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابیانا جست کو، ما المفلس؟ ما المفلس؟ اے منی صحابیاں، مفلس کیا را گوشنتی؟ مفلس کجا مردمی؟ صحابہ عرض کو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، المفلس من لا مال له۔ واجہ، مفلس ہمائیں کہ آئی گورا مال نیستی، محتاج، فقیر۔ آئی ما مفلس گوشیں۔ فرمائنیتے، نا، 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 اے مفلس نہیں۔ مال نبیگ مفلسی نہیں۔ منا بچارے کہ من شمے نبی آں، سہ سہ ماہ منی لوگا چلا آس روک نبی۔ گڑا چے شما سمجھے من مفلس آں؟ مفلس اے نہیں، مفلس تعریفا من کنا۔ فرمائنی، مفلس ہما مردمے کہ قیامت روچا خدائے دربار پیش بی، نمازی گوں، روچگی گوں، زکاتی گوں، حجی گوں، خوب شری سرا عبادتی گونا خدائے دربار پیش بیتا۔ دل وشی کہ مرچی منا انچو بن مال گونے، جنت من نرواں کئے رو۔ گلیں بیچارگ۔ اے کہ اللہ دربار اوشتی، دو مردم چنگو چی درکے، پنچ مردم انگو چی درکے، 10 مردم انگو چی درکے۔ اے اللہ، مرچی انصاف روچیں، مرچی حق و انصاف روچیں، دنیا ءِ توکا ما نزور بیتگیں، مئے سرا ظلم بیتا۔ لیکن مرچی بیر گرگ ءِ روچے، مرچی انصاف ءِ روچے، انصاف ءِ تخت ءِ سرا تو نشتگے، مئے انصاف ءَ بکن۔ خداوند ذوالجلال فرمان کنتی، اے منی بندہاں، چی ظلم شمے سرا بیتا؟ یکے گوشی، اے پروردگار، اے مرد کہ تئی دیما اوشتاتا، اشیا منی فلاں فلاں زمین پشتا کشتا بیتا دنیا ءِ توکا، من نزور بیتگوں، منی دست نرستا، منی مال ہضم کتا۔ اللہ تعالی فرمائنی کہ مرچی انصاف ءِ روچے، مرچی تئی گوما ظلم نبی۔ فرشتیانا اللہ تعالی فرمان کنتی، حکم دنتی کہ بچارے منی اے بندیا چنچو نماز ونتا، گوشی، اے انچو سال نمازے گونا، چسکا آئی ءَ را دنتے، بزیر اشی نمازاں تو بزیر، تو برو جنت۔ راضی بیتے تو؟ گوشی، منا بس ایں واجہ، نماز اشی ءَ برتا۔ دومی اتک، ہاں، تئی گوما چی ظلم بیتا؟ واجہ، اشیا منا را سجیں روچ ءَ سڑک ءِ سرا اوشتاتا، ہمینچو زاہ داتا کہ منا رسوا کتا اشتگی۔ نہ منا اشتگی، نہ منی چکے اشتگا، منی دست نرستہ بیتا، من سر جہلا کتا، چماں پٹ پٹ کتا منیگا، من خاموش بیتگوں۔ من ذلیل کتا بیتا اشیا۔ مرچی انصاف ءِ روچیں، اے پروردگار، منی انصاف ءَ بدے۔ اللہ تعالی فرمائنی، اے بندہ، مرچی ظلم کسی سرا، لا ظلم اليوم، مرچی ظلم نبی کسی سرا، ہر کسی انصاف دیگ بیتے۔ اے فرشتیاں، بچارے منی بندہ چنچو روچگ داشتا، نماز و شتاں۔ روچگانا پٹ لوٹ کن، انچو رمضان ءَ روچگ بیتا، انچو نفلی روچگے داشتا۔ گوشی، ایشانا چست کنے، بدیے ای بیچارگا را۔ ایشی ءَ را کہ انچو نیکی رسی، گوشی، بس تو ایشانا بزیر، داخل جنت بے۔ سیمی مرد پیدا بی۔ اے اللہ، منی انصاف ءَ بھی بکن۔ چے کتگے تئی گوما؟ گوشی، اے پروردگار ذوالجلال، من چے عرض بکناں تئی بارگاہ ءَ، ترا را وت تمامی چیز تئی دیما روز روشن ءِ پیما واضح ہاں۔ اے اللہ، اشیا منارا ہمیشہ منارا شہماتانی گوما مان دستا، منارا مشت جتگی، منا شہمات جتگی، تیار بیتا منا چی، اور منارا ہمیشہ جسمانی اذیت داتی۔ خداوند ذوالجلال فرمان کن کہ بچار خیرات و زکاتی کتگی یا نا، اگر کتگی بدے تے، اگر نا خیرات و زکاتی نہ کتا، بچار حجی کتگی، حجی بدے ایشیارا۔ غرض کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیتی کہ حقدار کایاں حق لوٹنتی اور اللہ اشی عبادتاں چسکا آیاں دنت، آ ہمے عبادتاں زیراں جنت رواں۔ اے مرداں کہ ہوش کنتے دنگندی منی کیسگ خالی کا، منا ہچ عبادت گون نہیں۔ منی نماز بھی شتاں، منی روچگ بھی شتاں، منی زکات بھی شتاں، منی حج بھی شتاں، نی منا ہچ گون نہیں۔ اگر اشی عبادت ختم بیتاں اور حقدار بھی ختم بیتاں، انگا درد پہ دوئیں۔ لیکن اگر اشی نماز و روچگ شتاں، انگا دگہ لاتی مردم اوشتاتا کہ اللہ، ما ہم، مئے حق بھی گون انتی۔ نی گڑا حضور فرمائنی کہ اللہ تعالی چے کنتے؟ گوشی، اے بندہ، فکر مکا، من تی حقا بھی پچ گران دیاں۔ گوشی، خداوندا، نی و اشیارا ہچ گون نیستی۔ بقول مرچیگی اصطلاح ہے گا کہ وہ کنگلا، ایشانی ہچ گون نیستی۔ گوشی، فکر مکا۔ پچ کنے، گوشی، ہمے مرد نامہ اعمالا، ہمشی کہ حق لوٹوکے، اشی نامہ اعمالا پچ کنے۔ ہما دعویدار حق لوٹوکے نامہ اعمالا پچ کنا، گوشی، تی نامہ اعمال توکا بازیں گناہے مانے، تو باز گناہ کتا دنیا توکا۔ گوشی، او خداوندا، گنہگاریں بندے بیتگو۔ گوشی، تئی گناہ من زیرا اشی گردنا لڈا۔ اشی نیکی نی کہ من ترا بدیاں۔ تئی گناہ من اشی گردنا لڈاں۔ گناہ اشی گردنا لڈگ بیتا، آئی دفتر چہ گناہ صاف بی، گوشی، تو برو جنت۔ ہمے پیما دگہ یکی اگر ہستی بی، ہمے حال بی، دگہ دعویداری ہستی، ہمے حال بیتی۔ اے مرد چونیں شانے گوما اتکگ ات، نماز و روچگانی گوما، اے ودی کہ وتی حالت ءَ چاری کہ من ہچ گون نے، سوائے اشیا کہ دگرانی گناہ انگا منی گردنا، منی گٹا لوپاں، اور اللہ فرمائنی کہ اشیا را جہنم دور بدیتا، فرمائنی مفلس ہمشی۔ آ مفلس نہیں کہ آئی را دنیا ءِ توکا مال نیستی، آ مفلس نہیں۔ اندازہ بکنے ما و شما، حقوق العباد سک گران ایں۔ اللہ وتی جرما را بخشی کہ خدا ءِ گناہ اگر کسی ءَ کتا، فرمائنیتی، ان اللہ لا یغفر، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ قرآن ءِ توکا صاف اعلان کنگیں اللہ تعالی کہ من شرک ءَ را نہ بخشاں۔ بندہ ءَ کہ شرک کتا اور کفر کتا، آ منی دربار ءَ قیامت ءَ کہ آئی ءَ را من معاف نہ کناں۔ شرک ءَ چی بغیر ہر ڈولیں گناہی گون انتی اتکا، فرمائنتی، اگر من بلوٹاں منی معاف کناں۔ ویغفر ما دون ذلک لمن یشاء، وتی حق ءَ خدا معاف کا اگر بلوٹی، لیکن بندہ ءِ حق اگر تئی گردن ءَ، آئی ءَ را خدا معاف نہ کا، دانکہ ہما بندہ ءِ گوما انصاف نہ بی۔ ہورانی اولی ترمپیں، ما شما وتی گریبانا سرا جال بکنیں، بچارے چنچو آپ ءِ توکا ایں ما۔ برات برات ءِ گوما جنگیں، عزیز عزیز ءِ گوما جنگیں، ہمسایگ ہمسایگ ءِ گوما جنگیں، مرچی کسی عزت کہ استیں، کس ءَ را دوست نہیں۔ حالانکہ عہد گتا مئے گوما جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ءَ حجۃ الوداع ءِ روچا، ہما حج کہ پیغمبر ءِ آخری اور اولی حج بیتا میدان عرفات ءَ، حضور ءَ تمام زندگانی ءِ توکا یک حجے کتا۔ ہمے حج ءِ نام حجۃ الوداع، رخصتی حج۔ اے حجا چہ بعد پیغمبر ءَ دگہ سالے موقع نہ رسے، اللہ ءَ پیسرا وتی گورا بو۔ عرفات ءِ میدان ءَ اوشتاتا، 1,24,000 صحابیانی درمیانا، آ ہم یک روچے ات، آ ہم یک وقتے ات، آ ہم یک ٹیمے ات کہ مکہ ءِ توکا واجہ ءَ سر ءِ چیر دیگ ءِ واسطہ جاگہ نیستا۔ آ ہم یک وقتے ءَ کہ واجہ مجبور بی ہجرت بکا مدینہ ءَ برو۔ اور مرچی بھی یک وقتے کہ عرفات ءِ میدان ءَ اوشتاتا، 1,24,000 فرزندان توحید ءِ جماعت اوشتاتا۔ 23 سال ءِ مختصریں مدت ءِ توکا اللہ ءَ چونیں کامیابی دات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کسانکیں کامیابی نہیں منی عزیزاں۔ شما اے ہبر ءَ اشکنے حیران بیتاں کہ قیامت ءِ روچا ہر نبی خدا ءِ دربار ءَ کہ کئے پیش بیتیں تو ہنچیں نبی بینتیں کہ آیانا 10 امتی گون بی۔ اللہ جست کنتی امت کجا؟ گوشی دہیں مردماں۔ پوری 1000 سال آئی ءَ سر جتا تبلیغ کتا چو نوح علیہ السلام ءِ پیما، لیکن امتی ہمیں دہیں نا۔ 1000 سال ءِ نتیجہ 10 مردم۔ لہتے ہنچیں نبی بینتیں کہ آ کاینتیں خدا ءِ دربار ءَ اوشتنتیں، آئی ءَ را پنچ امتی گون انت۔ لہتے ہنچیں بینتیں کہ آئی ءَ دو مردم گون بی خدا ءِ دربار ءَ اوشتی۔ لہتے ہنچیں بینتیں کہ نبی تنہا اوشتنتیں، یکے ہم گون نبی۔ تمام زندگی ءِ توکا تبلیغ کتگی، یک مردمی بھی راہ راست سرا نیارتگی۔ ہنچیں مردم بھی بے، ہنچیں نبی ہم بینتیں۔ لیکن اے حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ شان ہے کہ عمر بھی کم ہو۔ آ نبیانی عمر، حضرت نوح علیہ السلام ءِ عمر 1000 سال بیتا۔ لہتے نبی ءِ عمر 500 سال بیتا، لہتے 700 سال بیتا، لہتے 300 سال بیتا عمر۔ مئے گو شمئے نبی ءِ عمر 63 سال۔ 63 سال ءِ توکا نبوت ءِ عمر چنچکیں، تبلیغ ءِ مدت چنچکیں؟ 23 سال۔ 13 سال مکہ معظمہ، 10 سال مدینہ منورہ، 23 سال ءِ مدت ءَ، اے وھدی کہ میدان عرفات ءَ آخری سال ءَ کہ اوشتیتی، 1,24,000 صحابہانی جماعت اوشتاتا۔ اور پدا قیامت تک اے کہ درو مسلمان بیان ءَ روان ءَ قیامت تک کہ وقتی اے قیامت ءِ روچا کہ حشر ءِ میدان ءَ امت محمد کہ وقتی اوشتی، تمامی نبی حیران بینتی کہ 23 سال ءِ توکا اے نبی ءِ امت ءِ تعداد ءَ را بچار۔ تو عرفات ءِ میدان ءَ واجہ مزنیں زبردستیں تاریخی خطبہ دنتے۔ ہما خطبہ ءِ توکا چے فرمائنی، یک چیزی جملہ ایشاں۔ جست کنتی وتی صحابیانا کہ مرچی اے روچ ءِ کجا روچ انت؟ صحابہ عرض کننتے کہ اللہ و رسولہ اعلم۔ بچار ادب ءَ، بچار صحابیانی۔ حالانکہ درستانا معلوم ات کہ مرچیگیں روچ جمعہ ءِ روچے، درستانا معلوم ات کہ مرچیگیں روچ عرفہ ءِ روچے، درستانا معلوم ات کہ مرچی نہم ءِ روچے، حج ءِ روچے، لیکن کسی ءَ بے ادبی نہ کو، نہ گوشت کہ واجہ جمعہ ءِ روچے، واجہ نہم ءِ روچے۔ نا، گوشی، اللہ و رسولہ اعلم، خدا اور خدا ءِ رسول بہتر زانتے۔ اے مئے واسطہ تعلیمے کہ مارا سوج دینتیں کہ بزرگانی دیوانا نندتاں، مسئلہ اگر پیش بیتیں، سٹ مگا، ای گٹا مگر کہ ما اڑے ترا جواب دیں، بزاں من زاناں۔ پیسرا چہ آئی دپا پروشی، اے غلطیں۔ صحابہ زانا اے نزانتگا کہ جمعہ روچ، نہم روچ؟ اللہ و رسولہ اعلم، خدا و خدا ءِ رسول بہتر زانتے۔ نو حضور فرمان کو کہ مرچی عرفہ روچ نے، مرچی نہم روچ نے، مرچی جمعہ روچ نے؟ گوشی، بے شک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پدا دومی سوال اے جست کو، اے کجا شہر انت؟ اے کجا جاگہ انت؟ اے کجا حد انت؟ کجا شہر حد انت؟ صحابہ وزائیں مکہ معظمہ حد انت، عرفات میدان انت، لیکن گوشتے نا، اللہ و رسولہ اعلم، خدا اور خدا ءِ رسول بہتر زانتے۔ تو حضور فرمان کو کہ اے شہر مکہ علاقہ نے؟ بے شک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پدا حضور سیمی سوال جست کو کہ آیا، فرمان کنتے کہ اے کجا ماہ ہیں؟ اے ماہ کجام انت؟ آیا پدا ہمیں جواب دات کہ اللہ و رسولہ اعلم، خدا اور خدا ءِ رسول بہتر زانتے۔ تو حضور فرمان کو کہ آیا اے ماہ حرام نے، یعنی ذوالحجہ ماہ نے، شہر حرام ذوالحجہ؟ آیاں گو، بے شک یا رسول اللہ۔ نی اے سوالا چہ رند نی مطلب چی حضور نی بیان کنتے؟ فرمائنی تی، الا ان دماءکم و اموالکم و اعراضکم حرام علیکم کحرمۃ یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا۔ سبحان اللہ۔ چونیں مسئلہ اہمے بیان کتے۔ زانتے آخری سال منی دگبری انچو مردم دیما منارا خبر موقع نہ رسی، من وتی وصیت بکناں برواں تاکہ امت یاد بکنتے۔ فرمانیتی، ان دماءکم و ان اموالکم و اعراضکم حرام علیکم کحرمۃ یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا۔ ایشی ترجمہ کنگا چہ پیسر، سمجھائینگا چہ پیسر، یک عام فہمیں چیزے شمے دیما من پیش کناں تاکہ شمے سمجھا حدیث بیتی۔ گناہ کنگ و ہر جاگہ گناہ خرابیں، لیکن اگر کسی مسیت تہا محراب سرا برو بنندی و گناہ بکاں، گڑا آئی سزا سخت تری ہے نا۔ گناہ ہر وقت گناہ خرابیں، کسی رمضان ماہ گناہ بکن، آ چطوریں گڑا؟ یعنی مکان و زمان وجہ چی گناہ و ہر جاگہ گناہ ہے، لیکن کسی مکہ برو گناہ بکن چطوریں گڑا؟ سمجھات مسئلہ؟ گناہ و ہر وقت گناہ ہے، بلے گناہ ہنچے وقت ہستے کہ آ وقت کسی گناہ کاں تو گناہ زیادہ سنگین بی رو۔ ہنچیں جاگہ ہستے کہ آ جاگہ گناہ کنگے جرم زیادہ سخت بی رو۔ ہنچیں روچ ہستاں کہ آ روچے توکا گناہ کنگ کہ ہستے زیادہ جرمے۔ لطیفہ شمارا سنائیناں، لطیفہ۔ گوشی یک شرابی ہستا، شرابی، آئی مولوی صاحب واز اش کو، مولوی صاحب واز کو کہ ارے خدائے بندیاں، شمارا شراب شیشہ گونے مسیتا پترتگے۔ مپتر مسیتا، درا، ارے گلین دے ڈنا۔ چمے چست کتا، لگے کندگا مولوی صاحب۔ ہاں بابا، چی گوشی؟ خدا بزان بارے نی چی گوشی؟ گوشی، ارے زاہد شراب پینے دے مسجد میں بیٹھ کر، زاہد شراب پینے دے مسجد میں بیٹھ کر، یا وہ جگہ بتا کہ جہاں پر خدا نہ ہو۔ ارے مولوی صاحب، مارا بل ما مسیتا رویں نندیں کمکے آرام سرا سہ چار شیشگ چڑھائینے۔ اگر نہ تو گوشے ڈنا زانا، ڈنا خدا نہ کہ مسیتا ایوکا خدا ہے۔ لیکن اے شاعر بڑ ہچ نہ اشتوکا۔ مسیت اور ڈن توکا زمین اور آسمان فرق ہیں۔ حضور فرمائنی کسی لوٹی کہ من دنیا توکا جنت داخل بہ بیاں، گڑا مسیت برو داخل بہ بی۔ کسی لوٹی کہ من دنیا توکا جنت زمین توکا داخل بہ بیاں، گڑا برو مسیتا۔ پمشکا جنتی کہ مسیتا داخل بی، آ چو ہنچو سرد بیتے آئی طبیعت، گوشے زانا یک ماہیگی ما حوض و تلاوگ توکا شو۔ اور منافقیں مردم کہ مسیتا پتریتے، آئیا گوشے زانا گومز پر رچا۔ آئیا گومز پر رچنتے، کدی ٹیما چاری۔ کوک یکی برمشی بی چکا ترینی، بارے مولوی صاحب اتک نیتک نمازا، یک منٹی اگر گڑیال سر برا شو گڑا وتا مردمان درستا خوار خراب کنتی کہ نشت نکا مسیت توکا یک ساعتے۔ من نہ گوشاں ایشی ء منی عزیزیں براتاں، اے مجلس توکا کہ من نشتگوں، ہر مجلس توکا کہ من بننداں، بغیر از قرآن و حدیث ہچ پیش نہ کناں انشاءاللہ۔ گوشدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، المؤمن فی المسجد، المؤمن فی المسجد کالسمک فی الماء، المؤمن فی المسجد کالسمک فی الماء، والمنافق فی المسجد کالطیر فی القفص۔ فرمائنی تے کہ مومن مسیت توکا شو ہنچو بسم کہ ماہیگ ما آپ توکا شو۔ ماہیگا ڈنا بکشے تڑپگا لگی، آپ تہا بکنے سکون رسی آئی را۔ اور منافقی مردم کہ مسیتا روتے، حضور فرمائنی تے کہ آ بزاں یک مرگی تو زو قفس توکا بند کو۔ مرگی ء را بگر بالی مرگی ء قفس توکا، پنجرہ توکا بکنے، بازلاں سرینی، پلپٹی، پلپٹی کہ کجا ٹنگی ظاہر بی بی من در بیایاں جلدی برواں۔ خوش نصیبیں بندہانا اللہ وتی لوگا کاری۔ خدائے لوگ دپا، دروازگ دپا چوکیدار نہ اوشتاتا۔ مسیت دپا خدایا چوکیدار نہ اوشتارینتا، لیکن کئیتی ہما مردم مسیتا کہ خدای لوٹی، کسیا کہ خدا نہ لوٹیتے، آ مسیت لوگ، مسیت گوما لوگ ڈکتا ہم مسیتا اتک نہ کن۔ حسن ز بصرہ، بلال از حبش، صہیب از روم۔ حسن ز بصرہ، بلال از حبش، صہیب از روم، ز خاک مکہ ابو جہل اینچی بوالعجبیست۔ حسن بصرہ نندوکیں، صہیب روم باشندیں، بلال حبش ملک مردمیں، ابو جہل مکہ پیدائشیں۔ لیکن آ دوریں مردم و محمد غلام بیتاں اور ابو لہب کہ مکہ توکا پیدا بیتا کافر بی میری۔ کسی ء لوٹی آ کئے، کسی ء نہ لوٹی اتک نہ کن، دروازگ ء چوکیدار بھی نیست۔ تو عزیز محترم، تو من عرض کو شمئے خدمتا کہ گناہ و گناہ ہر وقتا خراب ہیں، لیکن کسی رمضان ماہ گناہ بکا تو آئی سزا سخت ہے۔ یک یہودی ء مدینہ منورہ توکا وتی چکار رمضان ماہ دی کہ ڈنا ورگا ہے۔ ہنچیں یک ترندیں شہماتی آئی را جتے کہ بے وقوف، رمضان ماہ مسلمان روچگاں تو ڈنا ورگ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمان کنتیں کہ اللہ رب العزت ہمے یکیں اشی فعل اور عمل سرا اشی عذاب قبر معاف کو۔ مرچی مارا رمضان ماہ سگریٹ دپئے ما تریں، پان ورگئے ما کندیں، خبری نہ کپت کہ ماہ کدی پر بی اور ماہ کدی شت۔ وتی حالت سرا مارا گریوگ لوٹی۔ ما شما وقتی کہ رمضان ادب نہ کن، چک وقتی وت وتی پتے احترام نہ کن، دگری آئی پتے چون احترام کن؟ چک وتی پتے احترام وقتی بکنتی، ایدگی مردم بھی آئی احترام کنا۔ وقتی کہ چک وتی پتے احترام خود نہ کنتی، دگری چون آئی احترام کن؟ مسلمان وت وقتی کہ وتی قرآن ادب مکنا، وتی رمضان ادب مکنا، وتی نبی ادب مکننتی، گڑا غیر مسلم نو کی کائیں ادب کنا؟ آ مئے مذہب احترام کنا، آ مئے ماہ احترام کنا، آ مئے مسیتانی احترام کنا؟ نہ کننتا۔ وقتی آ گندا مارا را کہ ما ہمے پیم کنگ ہیں، تو آ بھی ہما پیم کننت۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، ان دماءکم و اموالکم و اعراضکم حرام علیکم کحرمت یومکم ھذا فی شہرکم ھذا فی بلدکم ھذا۔ فرمائنی کہ اے مسلماناں، شمے خون، اے مسلماناں، شمے مال، اے مسلماناں، شمے عزت و ناموس، سئے چیز بیتاں۔ شمے خون، دومی نمبر شمے مال، سیمی نمبر شمے عزت و ناموس۔ فرمائنیتی، ای یک دگری سرا ہمینچو اشانی حرمت لازمی، یک دگری خون ہمے پیما آئی احترام بکنے، خون ریزی مکنے یک دگری۔ مسلمان خون عزت اور حرمت خدائے درجہ گورا باز مزنے۔ یک دگری مال آرا ناحق ظلم و ستم گوما مورتاں۔ یک دگری عزت سرا حملہ مکنتاں۔ پرچا کہ مسلمان مال، مسلمان خون اور مسلمان عزت خدائے گورا ہمینچو عزت والیں، ہنچو کہ فرمائنی کحرمت یومکم ھذا، ہنچو کہ مرچگیں روچ، مرچگیں روچ فرمائنی نہمیں روچیں۔ پدا نہمیں روچا، نہم ہر ملکی توکا نہم کے، لیکن فرمائنی تے پدا نہم مکہ نہم۔ مرچگیں روچ، پدا مکہ توکا اے روچ بگوزی، پدا مبارکیں ماہ ذوالحج بہ بی، اے انچو برکت کہ وقتی ہور بینتے تو آ روچے چنچو عزت بیتے۔ فرمائنی تے ہمینچو زیادہ عزت خدائے گورا مسلمان جان، مسلمان مال اور مسلمان عزت۔ اے پیغمبر وصیت آخری حجۃ الوداع توکا حضور وتی امتانا کو۔ اشیا گوشاں حقوق العباد، بندہ حقانی نگہداشت کنگ۔ اگر مرچی ما ای حق جا بیارتینے تا، مرچی مئے گو شمے دنیا، مئے گو شمے میتگ، مئے گو شمے لوگ ہمدا جنت بنتگتم۔ سکون زندگی مارا خدایا نصیب کتگت، اگر ما شما اے حدیث سر رسول گا عمل بکتینے تے۔ مئے لوگ جنت بنتگتاں، مئے محلہ جنت بنتگتاں، مئے علاقہ جنت بنتگتاں۔ ہر جاگہ برو پیار اور محبت اور الفت فضایت۔ فرمائنیتے کہ کستریں مردمان بایدے کہ مسترینانی ادب بکنا، مستریں مردمان بایدے کہ کستریں مردمانی سر شفقت بکنا۔ اور کسی اے ڈولا مکن، گوشدار حدیث را فرمائنی، ومن لم یرحم صغیرنا ولم یکرم کبیرنا فلیس منا۔ من لم یرحم صغیرنا ولم یکرم کبیرنا فلیس منا۔ حدیث جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ہر شخصی وتی کستریں مردمے سرا رحم مکنتیں، کستر بحیثیت عمر کسانیں یا بحیثیت علم کستریں یا بحیثیت منصب کستریں، آئی سرا رحم کنگ لوٹی۔ اگر آئی سرا رحم نہ کو، ولم یکرم کبیرنا، اور کستریں مردماں اگر وتی مستریں مردمانی سرا ادب نہ کو، کسان عمریں مردماں مزن عمریں مردمانی احترام نہ کت کہ آ مزنیں از روئے عمر اگر مزن بہ بی یا از روئے علم مزن بہ بی یا از روئے منصب مزن بہ بی، اگر کستریں مردماں وتی مستریں مردمانی ادب اور احترام نہ کو تو فرمائنیتی فلیس منا، آ منی امتی نئیں۔ من لم یرحم صغیرنا ولم یکرم کبیرنا فلیس منا۔ یک روچے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نشتگ ات، صحابہ درو نندوک اتاں، اناگہ واجہ پاد اتک اوشتات۔ حضور کہ پاد اتک اوشتات تو زانے حضور کہ پاد کئے گڑا کئے نندی؟ تمام صحابہ پاد اتک اوشتاتاں۔ صحابہ حیران بیتاں کہ واجہ چیا پاد اتک اوشتات۔ بگندی حضور دروازگے نیمگا روگ ء۔ اشاں چک جت پشتا چارے، بگندی دروازگے دپا یک سیاہ گردولی پیر زالکے پیداگے۔ سیاہ گردولی پیر زالکے پیداگے، حضور ہمشی استقبال اوشتاتا اور ہمشی دیما روگے۔ اے حیران بیتہ، اے جنیں آدم کئے کہ واجہ چو ایشی واسطہ احترام کنگے؟ شت ہمودا دروازگے گورا ہمراہ کتے، آرتے وتی جاگہا، زمین سرا وت خاکانی سرا و تگرد سرا نشتگا، لیکن اے جنیں آدمارا بنئے ندارت، وتی جند کوپگے چادرے پچ کتے۔ کوپگے چادرے پچ کت اور اے جنیں آدمارا چادرے سرا نادینتی۔ اور داکہ جنیں آدم نشتگا، اشی گوما گفتگو کتے، دگہ کسی گوما حبرے بھی نکو۔ اشی آئیگے غرضے جست کو، اشی کارے جست کو، اشی مسئلہ مسائلے جست کتاں۔ رندا فارغ بی جنیں آدم پاد اتک پہ روگا، حضور پدا پاد اتک اوشتات۔ اشیارا برت دروازگے دپا بر رسینتی۔ اے جنیں آدم کہ شو، حضور واپس اتک وتی جاگہا۔ نی صحابہ بیچارگ حیرانا، جست کنگ لوٹاں کہ واجہ اے جنیں آدم کئے ات؟ اے چونیں خوش قسمتیں جنیں آدمے کہ تو انچو ادب اور انچو احترام کو۔ ظاہرا اے سیاہ گردولی ہم مئے چم نظر ہچ عزتی و نیست۔ تو حضور وت فرمان کو کہ اے منی صحابہ، شما اے جنیں آدم پجارت؟ گوشی، نا واجہ، ما پجا نیارت۔ گوشی، اے بی بی حلیمہ کہ کسانیا منا شیر میچینتگی۔ منی دائی بیتا کسانیا کہ من کسان بیتگوں، منارا کٹا کتا، شیرے میچینتا، منی ماتیں، من اشی احترام کتا۔ شیر مچیں ماتارا، شیر دیوکیں ماتے، انچو احترام دوئیں جہان سردار محمد کنگے، ما وتی حقیقی ماتانا بھی انچو ادب اور احترام نہ کنیں۔ فرمائنیتی، من لم یرحم صغیرنا ولم یکرم کبیرنا فلیس منا۔ ہر شخصی از وت کستریں مردمے سرا رحمت و شفقت مکاں، از وت مستریں مردمانی ادب اور احترام مکاں، فرمائنی آ منی نئیں، منی امتی نئیں، فلیس منا۔ چی قدر تاکید کنگے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حقوق العباد توکا۔ تو اے آیت توکا اولی دوئیں آیت کہ استا ابتدائی حقوق العباد گاں کہ بندیانی گوما اللہ فرمائنی کہ منی آ کہ منی بندیاں، منی ایدگیں بندیانی گوما آیانی سلوک چی، آیانی معاملہ چی۔ الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما۔ فرمائنیتے کہ منی بندیانی اولی نشانی ہمیشیں کہ اشانی دل توکا تکبر، غرور، فخر، مباہات بالکل نیست۔ اشانی دل توکا غرور نبی، آ کہ منی بندے مغرور نبی کدی بھی، سرا برزا کدی نہ کاں، دگرانا حقیر کدی نہ سمجھی، دگرانا ذلیل کدی نہ سمجھی، وتا درستان چی افضل تر نہ سمجھی، آ کہ منی بندے۔ حتیٰ کہ آ زمین سرا وقتی کہ رونتے، ہما وتی رفتار توکا بھی اشانی کا غرور نیستیں۔ ہمے ڈول راہ سر راہ رونتے، ہنچو کہ یک عاجزیں بندے شانے کہ آ برو تکبر نہ کن۔ اللہ تکبر دوست نبی، یاد بکن۔ قیامت کہ ہستے متکبرانی واسطہ نہیں۔ قیامت ہما مردمانی واسطہ کہ آیانی وجود توکا عاجزی موجود بہ بی۔ تکبر یکے خدایا را زیب دنت۔ مزنی صرف خدائے ذاتے۔ قرآن پاک توکا اللہ فرمائنی، وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ اللہ فرمائنی تی مزنی کہ استیں زمین و آسمانانی توکا خاص منی واسطہ، منا زیب داں کہ من بگوشاں اللہ اکبر، خدا درستاں چی مستریں، باقی درو کساناں۔ کسی ءَ را دعوی مزنی نیست۔ اگر محمدے ہم تو آ منی عبد و منی بندہ ایں۔ آ بھی نگوشیتے کہ من مزناں۔ آئی زندگی ءَ را بچار، آئی سادگی ءَ را بچار۔ مقام ہمائیں کہ اودا جبریل بھی رست نہ کاں۔ انچکیں بلندیں مقام اور زندگی ءَ را بچار کہ سادگی توکا گوزت۔ غرور نے، تکبر نے، مزن نفسی نے، دگہ مردم ءَ را ذلیل نہ سمجھی کدی بھی۔ عزیزان محترم، اگر کسی قلب توکا غرور پیدا بیت، تو آ بزاں ختم بی شو۔ تکبر کہ استے ختم کا مردم ءَ را کلی۔ عزیز محترم، چی حبر سر تو تکبر کنے؟ کجا حبر سر تو غرور کنے؟ تو وتی اصل ءَ را بچار، وتی بنیاد ءَ را بچار، ترا خدایا چی چیزا چی پیدا کتا؟ سہرا چی پیدا کتا ترا؟ ترا موتی اور ہیرا جواہرا چی پیدا کتا؟ ترا چاندیا چی پیدا کتا؟ ترا کجام چیزا چی خدایا پیدا کتا کہ تو سنٹ ما آسمان کتا؟ تو وتی اصل ءَ را تو بچار۔ کجام چیزا چی ترا پیدا کتا؟ ترا یک ہنچیں گندیں آپ چند قطرہ چی خدایا پیدا کتا کہ جانا لگی جان پلیتیں، گدا لگی گد پلیتیں۔ اشیا بھی من نہ گوشاں، اشیا بھی خدا گوشگیں قرآن توکا۔ فرمانی تے، قتل الانسان ما اکفرہ من ای شیء خلقہ۔ ہے انسان، تی دماغ چو آسمان ہے، کجام چیزا تی دماغ برز کتا؟ ترا خبریں من ای شیء خلقہ، من ترا چی چیزا چی پیدا کتا؟ کجام چیزا چی من ترا پیدا کتا؟ من نطفہ، ہاں، صاف گوشگیں، من نطفہ، من ترا یک گندیں آپ یا چی پیدا کتا۔ باقی پشکپتا ای حبر کہ تو حیران بے کہ چوشیں گندیں آپ یا چی چوشیں شریں انسانی چون پیدا بی؟ فرمانی گڑا آ منی کمال ہے نا۔ آ گڑا منی کمال ہے، منی کاریگری ہے کہ من گندیں چیزا چی چوشیں تئی پیمیں خوبصورتیں انسانی پیدا کناں۔ سیاہیں شپ ءِ توکا چی روشنیں روچ پیدا کناں، روشنیں روچ ءِ توکا چی ما سیاہیں شپ پیدا کناں۔ بت پرست و بت فروشیں آزر ءِ پیمیں پتا چی ابراہیم ءِ پیمیں نبی پیدا کناں، اور نوح علیہ السلام ءِ پیمیں نبی ءِ سرین و کمرا چی ما کنعان ءِ پیمیں کافریں چک پیدا کناں۔ آ گڑا منی کمال ہے۔ لیکن تئی اصل ہمیشہ فرمائیں، تو وتی اصلیت ءَ را بچار، فراموش مبے کہ تو کئے۔ عزیز محترم، گوشنتے کہ باغیچہ ءَ مور ہستے، مور کہ ناچ کن جمعہ روچا۔ یک مورے ہمیش کہ ادا ما تری زمین سرا اے نا، ہما مور کہ آئی دمبا زیراں قرآن تاکانی توکا ایر کناں، ہما مور۔ آ جمعہ گوشی ناچ کا، خوب وتی حسن سرا مغرور بی، وتی رنگ سرا، وتی صورت سرا، اور وتی پٹانی سرا ناچ کنگا لگی، لیکن ہر ودی کہ نظر وتی پادے سرا کپنتے، تمامیں غرور، تکبر خاک توکا ملا۔ ارے منی پاد وہ ککڑے پاد وہ، یہ منی سجی خوبصورتی ختم بی شو۔ مرگے پادا منی پاد، اشی تمامیں غرور ختم بی رو، ناچارا بی یال کم۔ تو عزیز محترم، انسان اگر وتی بنیاد ءَ را خیال بکن تو انسان کدی مغرور نبی، کدی تکبر نکن، کدی بڑائی نکن۔ اور فرمائنی تے، وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ ہر ودی کہ آئی ءَ را جاہلیں، دنیا ءِ توکا ہر نمونہ مردم ہستے، اگر یکے کہ آئی گوما ہرو برو جیڑا کن، بدردی گوشیتی، غلطیں ہبر گوشی، ترندی سرا ہبر کنتی، تو گڑا یہ آستینگا نلانچی جواب نداں، بلکہ قالوا سلاما، سلاما داں پشتا ماندر رو۔ اے منی بندہ گوشی۔ اللہ فرمائنی، مرچی ای اوپار کیا را ہستے؟ اے اوپار کئی توکا مرچی ہستیں؟ کئے گوشی کہ ما کمزوراں؟ یکے گوشی من سیریاں، دومی گوشی من سوا سیراں۔ یکے گوشی درد، دومی گوشی مرگ۔ مرچی مئے دنیا ہمے رنگا گوزگیں۔ اے عباد الرحمن صفت نیا، خدائے بندیانی صفت ای نیا۔ عزیزان محترم، اخلاق ءَ را برو چہ محمد ءَ تعلیم بگرے کہ شمارا محمد رسول اللہ ءِ دروازگ ءَ چی اور زندگی ءَ چی شمارا اخلاق ءِ سبق رسی کہ دوستانی گوما چی سلوک بکا اور دشمنانی گوما چی سلوک بکا۔ دشمن زامش دستا بیتا اتکگاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا حملہ کنگ ءِ واسطہ، لیکن وقتی کہ رستگاں حضور ءِ دیما، حضور ءِ اخلاق ءَ اے قدر متاثر کتگاں کہ کلمہ ونتا مسلمان بیتا شتگاں۔ عزیزان محترم، تو فرمائنی تھی، وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما۔ اے حقوق العباد ءَ رند، نی حقوق اللہ ءِ نیمگا بیا۔ بندیانی گوما اے معاملہ ایں اور خدائے گوما چی؟ والذين يبيتون، والذين يبيتون لربهم سجدا وقياما۔ فرمائنی تے کہ منی بندیانی، فرمائنی منی گوما معاملہ چیئے کہ شپا وقتی کہ دنیا وتی نرم و گرمیں بسترانی سر واب ایں، یا کہ مرچیگیں وقت ءِ لحاظ ءِ سرا لاتی وتی شپا کجا روچ کنگیں، لاتی وتی شپا کجا روچ کنگیں۔ ہر کا وتی جواب ءَ وت بدنت کہ آنی شپ کجا روچ بیگا۔ شپانی روچ کنگ ءِ ہر یکیا یک طریقے اختیار کتا، لاتی وتی شپا بہ یک کاری توکا روچ کا، لاتی وتی شپا دگہ کاری توکا روچ کا۔ اللہ فرمائنی، منی بندیانی شپ چتو روچ بیاں؟ فرمائنی تی لوگ توکا تہاریا یا مسیت کنڈا تہاری توکا اشانی مصلا پچیں اور اشانی سر مہ سجدہ کپتا ارس ریچگائیں۔ والذین یبیتون، منی بندہ ہمایاں کہ اشانی شپ اے ڈولا گوزنتی، لربہم، رب دیما اوشتاتگاں، سجدا و قیاما، کدی سجدہ توکا کپتگاں، کدی قیام توکا اوشتاتگاں، ارسش جاری ایں، منی دروازگے دپا اوشتاتگاں۔ فرمائنی اشانی شپ ہم پہ نماز گوزی۔ یک لشکری، اسلام لشکر کافرانی مقابلہ شو، ہر جاگہ فتح کنانی رو۔ یک مزنیں زبردستیں ایرانی لشکری گوما مقابلہ بی۔ ہر روز جنگ کناں۔ ایران لشکر خیال پیسرا ہمے بیتا کہ فارس مردمانی کہ ما اے مسلمان کمکاں، اشاں ما ختم کنیں کلے۔ لیکن مقابلہ وقتی اتکا دیتے نہ، اے ختم نباں۔ چند روچ جنگا گندی نقشہ نہ بدلی جنگے، ما اشاں جت نہ کنیں۔ یک جاسوسے دیم داتے کہ برو اشانی اندازہ بکن لشکرے، اشانی سپاہیگ چنچکاں، اشانی خوراک و راشن چنچکیں، اشانی سواری چنچکاں، اے چنچو مدت تک گوما جنگ کت کناں۔ او بار مارا رپورٹ بدے۔ سہ چار روچ ءَ جاسوس نشت ہمودا، پجارگ نبی، ترے ترے درستیں حالے گپتاں۔ وقتی کہ شو وتی سردار گوما، سپہ سالار گوما ملاقات کتی، آئی ءَ گو حالاں بدے، گوشی واجہ شما اشانی گوما مقابلہ کت نہ کنے۔ چیا لشکر بازی؟ گوشی لشکر بھی کمکی۔ سلاحش باز گونے، سلاح بھی مارا چی کمتر۔ راشن، گوشی راشن جستا مکن، اشانی یک نائے دانگی ای دپا کا چوسیتی، ای کشیتی، آئی دپا دنتی، آ چوسیتی، پورے سجے نایا بھی نہ ورا کہ کٹنتی۔ سبحان اللہ۔ انچو راشن نہیں کہ یک مردمی یک نائے دانگی پورا بی بی، ای دپا کنتی چوسیتی، رس کم کی گٹا رو، کشی دومی براتے دپے داں، آ چوسی سیمی کے دپے دنتی۔ گوشی گڑا تو چون گوشے کہ ما اشان جت نہ کنے؟ گوشی ہاں۔ من اے سہ چار روچ توکا باز رنگ دیتا اشانی توکا، اشانی خصوصی رنگ ترا گوشاں۔ فرمائنی تی، باللیل رهبان و بالنهار فرسان، باللیل رهبان و بالنهار فرسان۔ اشان من سہ چار روچ دیتا کہ شپ کہ بیتے اشانی مصلا پچیں، خدائے دیما سجدہ ءَ کپتا عبادت کننتی، روچ کہ بیتے زہم زیرا شمے دیما اوشتنتی۔ آ جماعتے کہ اے صفت خدابند بہ بی، شما آئی مقابلہ کت نہ کنے۔ عزیز محترم، اے مئے اسلام مجاہد بیتگاں، روچا دشمن گوما جہاد اور شپا اللہ دروازگے دپا کپاں کہ خداوندا ما وتی مقصدا نیاتکگیں، ما تئی دین عزت اور کلمہ بلند کنگا آتکگیں، مرچی اے دین عزت آرا ایر بکاں اور مارا فتح بدے۔ تو آیاں گو یقیناً ما اشانی گوما مقابلہ کت نہ کنیں، صلاح درخواستش کو۔ تو اے تئی تاریخیں، او مسلمان، مرچی تو مصلا یلو داتا، مرچی تو خدائے دیما سجدہ یل داتا، یک سجدہ تو خدا ہارا بکاں، خدا تئی سرا ہمینچو عزت دنتے کہ دنیا تئی دیما جھکی، لیکن تئی سر کسی نیما نہ جھکی۔ مرچی تو خدائے دیما جھکگ یلو داتا، مرچی تئی سر ہمے پیما سبک و ذلیل بیتا کہ ہر دروازگے تئی سر جھکگیں، پرچا کہ تو خدائے دروازگ یل داتا۔ عزیزان محترم، تو فرمائنیتی آ کہ منی بندیاں اشانی شپ عبادت توکا گوزی۔ من نہ گوشاں سجیں شپ مصلا پچ بکنے، اللہ اللہ بکنے، نا، بلکہ شما ہما ڈولا بکنے کہ شمے نبی محمد کتا صلی اللہ علیہ وسلم۔ واجہ وتی شپارا سہ حصہ کتا، سہ حصہ۔ ہر شپیارا سہ ٹکر کتگی، سہ جاگہ کتگی۔ یک ٹکرے وپسگے واسطہ خاص کتگی، کمو آرام بھی لوٹی۔ سیکی وپتا، یک سیکی عبادت واسطہ، نماز وانگ واسطہ، تلاوت قرآن واسطہ، سجدہ کنگ واسطہ یک سیکی، باقی یک سیکی بیبیانی گوما گفتگو کنگ، ہبر کنگ، مذاق کنگ۔ آخر آیانی بھی حق استی مردم ذمہ آ۔ اگر نہ پدا ہمودا مصلا، ہمودا نماز ونتا، ہمودا دست سر چیرا کنت تو سر چیرا دنتی، کم کی چم بند بیا نہ بیا، دروازگے دپا بلال اوشتی، الصلاۃ، الصلاۃ یا رسول اللہ۔ دروازگے دپا بلال اوشتی، گوشی، واجہ نماز تیاریں، واجہ نماز تیاریں۔ حضور پاد کیتی اور مسیتا روتی، مردمانا نماز وانی۔ عزیزان محترم، تو آ تو بندیانی حق، یہ خدائے حق۔ اور سیمی صفت، سبحان اللہ، انچو نماز وانگ، یعنی یک مردمے کہ تہجد نماز وانی گڑا آ فرض زانا چطور یلو دوتی، آ فرض و شرتر وانی نا، پنچی وقت نماز وتی گا وانی نا۔ آ مردمے کہ تہجد قضا نبی، آ گڑا فرضانا چون یل دا، پنچی نمازاں وانگ، روچگاں دارگیں فرضانا، بلکہ نفلی نماز وانگیں۔ سبحان اللہ، عزیزاں، بادشاہ شاہ جہان دہلی جامع مسجد کہ ہستے وقتی کہ ارادہ کتے کہ منی بنداں، شاہ جہان بادشاہ، مغل بادشاہ، لوٹتے کہ من دہلی جامع مسجد بنیاد ایر بکناں، شر عالیشانی مسیتی اڈ بکناں۔ کسی اگر دہلی ء شتا تو آئی ء اے مسیت اگر دیتا تو واقعی یک بہترین مسیتی بنائیں۔ تو تمام ملک ء مزنیں مزنیں مردماں اشی سنگ بنیاد ایر کنگ ء واسطہ دعوت دنتے۔ عالم بھی کایاں، صوفی بھی کایاں، درویش بھی کایاں، اور وزیر بھی کایاں، وکیل بھی کایاں، کر گور ملکانی مردم بھی کاینتی، راجا مہاراجا بھی کاینتی، مسلمان بھی کاینتی۔ غرض کہ مسلمان راجا، مسلمان حاکم نی کاینتی، تمبوان چیرا نشتگنت۔ بادشاہ پاد کئے یبری یک تقریر کنتے، فرمانیتے کہ چونکہ من خدائے لوگا را ادا افتتاح کنگے واسطہ شمارا لوٹائیں تا، لہذا من لوٹاں کہ اشی سنگ بنیاد یک شریں مردمی دستا چی سرانجام دیگ بی۔ اللہ لوگ، اللہ لوگا را ہنچیں مردمی اولی سنگا ایر بکاں کہ آ خدائے دوست بی۔ منارا صرف یک شرطے من ایر کناں شمے توکا، ہرچی توکا اے شرط موجود ایں، آ دیما بکنزی اور اے سنگا را وتی دست گوما ایر بکاں۔ مردماں گو باریں بادشاہ چونیں شرطے ایر کاں؟ اے یک مزنیں عزتے، انچو مردمے توکا یک مردمے آرا اے شرف برسی کہ اللہ لوگ سنگارا وتی دست گوما ایر بکن، چونیں زنڈیں عزتے۔ ہر کس خواہش مند بی کہ مارا اے عزت برسی۔ تو بادشاہ گو کہ منی شرط صرف یکے آ ایشیں، ہما مردم اے سنگارا، اے سنگ بنیادا مسیتیگا وتی دست گوما ایر بکنتیں، ہما مردم کہ آئیا بالغ بیگا چہ بگر داں مرچی تک آئی نماز تہجد قضا نہ بیتا۔ بہترین شرط، واقعی خدا لوگا ہنچیں مردم سنگ بنیاد ایر بکن۔ پنچ وقت نماز وانوک بی، بلے یعنی تہجد نماز بی وانوک ہستیں باز، لیکن قضا نہ بیتا بالغ بیگا چہ رند مرچی تک۔ زنڈے زنڈے بزرگ ہم نشتا، زنڈے زنڈے ولی بی نشتا، عالم بی نشتا۔ اے آئیا چاری شڑے پادا گوشی، بابا منی بی نماز شتا بابا، تہجد واب کپتگوں گوشی۔ یعنی آ زمانہ مردم دیانت کم از کم بیتا، دروگ نہ گوشتے کسی نہ ہم نماز تہجد شتا، گوشی منی نماز نہ شتا، ما مروا نہ۔ دیانت داری بیتا، دروگ کدی نہ بستگی۔ تمام مجمع توکا یک مردمے چوشیں نبی کہ پاد بیتے بوشی کہ منی نماز قضا نبیتا، منی ایر کنا۔ مردم وتی دلا گو کہ بادشاہ ہنچیں زبردستیں سختیں شرطے ایر کتا کہ مرچی اے کار سرانجام دیگ نبی، اے کار پش کپی۔ دو سہ برا بادشاہ اعلان کو، دکس پاد نیک۔ رندا بادشاہ وت آہستہ، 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 آہستہ شو ہما سنگ بنیاد گورا، ہما سنگ کہ ایر کنگ بیتگا، بنیاد توکا ایر کنگا، وتی دستانی گوما چست کتے سنگارا، ہما جاگہا شو جتی اور دنیا پیداشتی کہ من یوکا بادشاہی نہ ہاں، بلکہ منی شپا تہجد نماز بھی قضا نہ بیتا۔ آ مسلماناں کہ میری کردہند، آ مسلماناں کہ میری کردہند، در شہنشاہی فقیری کردہند۔ آ مسلماناں کہ میری کردہند، در شہنشاہی فقیری کردہند۔ اے شمئے حالت، اے شمئے شاندار ماضی، منی عزیزاں، شما اے مردم نہ بیتگے، شمئے ماضی سک شاندار۔ اور منی دعا انشاءاللہ مستقبل توکا اللہ تبارک و تعالی شمارا نونہالانا بھی وتی بزرگانی نقش قدم سرا کاری اوشتارینی۔ عزیزان محترم، تو انچو یک مردمے کہ تہجد بھی یلو مداں وتی تہجد گزار بہ بی، گڑا آئی ءَ را شیطان کلی کہ آئی دل توکا غرور پیدا مہ بی۔ آ ضرور کوشش کن کہ ایشی بلے کمو سنٹ بہ بی، کمو مغرور بہ بی کہ من عبادت کناں، من نماز واناں، من روچگ داراں، منی شپا پاد کائیں سجیں شپا منی تہجدانی وانگے، منی تسبیح ٹہکینگے تواریں، گڑا اے ڈولیں مردم توکا غرور ضرور بایدیں پیدا بہ بی۔ لیکن اللہ فرمائنی نا، دیما بچار اللہ چی گوشی کہ انچو نیک بیگ باوجود کہ بندیانی گوما اے ڈولا حقوق ادا بیگیں، منی حق اے ڈولا ادا کنگیں کہ سجیں شپ پہ عبادت گوزگیں، اشی باوجود غرور نام نی۔ چی گوشی؟ والذین یقولون، والذین یقولون ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما۔ انچو بنمال باوجود، انچو عبادت باوجود، انچو شریں اخلاقانی باوجود، پدا بھی دستاں چست کن، دعا چی لوٹی، گریت گوشی، اے اللہ من گنہگاریاں، منارا قیامتا چہ جہنم عذابا چی نجات بدے۔ نہ گوشی کہ من بلاہی آں، نہ گوشی کہ من پاک دامنی آں، نہ گوشی کہ من جنت ٹھیکیدار من آں۔ ما شما دو برا کہ ہستیں بارے ککڑی چمبے پیم سجدہ کنے نہ کنے، ہما گوشی کہ جنت ما نریں گڑا کئے رو۔ اے اللہ بندہ، انچو عبادت باوجود دست چست کتگا، ربنا اصرف عنا عذاب جہنم، اے اللہ عذاب جہنم ءَ چہ مارا اے اللہ دور بدار، مارا دوزخ دور مدے، ما گنہگاریں پروردگار۔ ان عذابها کان غراما، انها ساءت مستقرا ومقاما۔ عزیز محترم، تاریخ تو بچار، نبیانی تاریخ تو بچار، بزرگانی تاریخ ءَ تو بچار، ہر مردمے کہ درجہ ہرچند خدا ءِ گورا بستر بہ بی، آئی حالت اشیں کہ آ وتی نفس ءَ را انگت جہل دور دنت۔ ہمیشہ گریت خدا ءِ گورا توبہ و زاری کنتے کہ من گنہگارے آں، اے اللہ، منا را عذاب جہنم ءَ چہ رستگار بکن۔ عزیز محترم، یک گنہگارے ءَ، یک عابدے ءَ را، یک درویشے ءَ را 1000 سال آئی عمر بیتی دنیا ءِ توکا، سجیں ہزاریں سال پہ نماز و روچگ تمام بیاں۔ وفات بی، اللہ ءِ دربار ءَ پیش بی۔ نی 1000 سال عبادت مردم ءَ گونے، گڑا آئی رفتار ءِ توکا بھی فرق کے، خبر ءِ توکا بھی فرق کے۔ انچو کہ یک مردمے کہ بازار ءَ برو اور آئی کیسگانی توکا 2-3 ہزار روپیہ بہ بی، گڑا تو آئی رفتار ءَ بچار چتو ملانی تو رو۔ اور آ مردماں ہم بچار کہ کیسگی خالی کن، ٹکئی نہ کپتگی، آ ہم شل شل ءَ روگیں بیچارہ۔ ہبر کنتی بھی شل شل ءَ، گرگ بھی نبی، پرچہ کیسگ خالی انت۔ تو اے مردا 1000 سال عبادت گونے، نماز و روچگی، اللہ ءِ دربار ءَ پہ یک نازی سر شو اوشتات۔ خداوند ذوالجلال ءَ گو، انطلقوا بعبدی الی الجنۃ برحمتی، انطلقوا بعبدی الی الجنۃ برحمتی۔ اے فرشتیاں، منی اے بندے ءَ را جنت ءَ ببرے، منی رحمت ءِ سر صدقہ ءَ۔ فرشتیاں زرت کہ بریں، بریں جنت ءَ، او خوش قسمتیں انسان۔ فرشتہ برگیانی جنت ءِ نیمگا، بلے اشی ءِ دل ءِ توکا وسوسہ پیدا بی کہ اللہ چی گو، اشی ءَ ببرے جنت، ای و ٹھیک ہے، بلے اشی منی سر صدقہ یا رحمت ءَ گا خدا ءِ اشتو کا منت چی؟ سر صدقہ یا خدا ءِ رحمت ءَ پرچی؟ من و نماز گو، روچگ گو، من جنت ءِ واسطہ ہزمت کتا۔ من وتی ہزمت و عبادت ءِ زور ءَ جنت روگایاں۔ رحمت ءِ زور ءَ ہما مردم برو انت خدایگا کہ ہچش گون نی۔ زبان ءَ گو من نہ گوشتی، دل ءِ توکا خیال پیدا کو، بلے اللہ و دلانی حالا بھی زانا۔ ویعلم ما فی الصدور، اللہ کہ ہستی سینیانی حالا زانتیں۔ اللہ دی کہ منی بندے دل ءِ توکا چوشیں خیالی پیدا بیتا، فرشتیان گوشی منی بندے واپس بیارے، منی دیما بوشتاری۔ گت پدا آرت خدائے دربارا اوشتارینتے۔ اللہ تعالی وتی حکم بدلین، دومی حکم دا۔ فرمائنیتی، انطلقوا بعبدی الی النار بعدلی۔ منی بندے ببرے جہنم دور بدیے، منی عدل اور منی انصاف ہمیں گوشی۔ گت برت جہنم نیمگا، جہنمانی کجا رو، نی گرکان کنا برنتے۔ نی کہ جہنم ہمینچو دیر پشکپتا کہ 500 سال راہ رند نی جہنم کہتے۔ اے گرمیں گوات کہ ایشی دیما کہ لگتاں، دیم پیلشت۔ تنا گت، نک خشک بی، گوشی دانا کنٹگ لگتاں نکا۔ فرشتیان گوشی، آپ، آپ۔ گوشی، بابا، اے ملکا ادا آپ نی، آپ جاگہ ما ترا برگائے تے، بلے خبنی چی شومی غیبتی تو دل توکا پیدا کو، ما ترا پدا واپس ہمشی آرت۔ سردیں آپ اودا جنت توکا، ادا کجیں آپ؟ گوشی، ہلت کنے، ما مرتوں، من آپ لوٹی۔ گوشی، ادا ہرچند تو دیما تر روے، آپ نام نے۔ اللہ تبارک و تعالی یک فرشتہ یارا حکم دنتیں کہ گلاسی آپا را بزیر، دیما وتا اشی گا ظاہر بکن، چو آپانی پیش بدار، چارا منی بندہ چون کن بارے۔ فرشتہ یا آپ گونا چو دیما چے گوست، اشیا کہ آپ دیت، تامبول کنگا لگے کہ بدے منا آپا۔ یا گو، ہو، ہوش بے، گنوک مبے، اے آپ تئی نہ۔ گوشی، منا خدا واسطہ اے آپا نہ بدے، من مرگایا، منا تنا کشتا۔ گوشی، اے آپانی قیمت سک گرانی، تو دات نہ کنے بابا، ادا آپ نی، ہم یکیں گلاسی سک گرانی۔ گوشی، ہرچ قیمتی لوٹے من ترا دیاں۔ گوشی، ما ادا پیسہ نہ لوٹیں قیمتا، ما لوٹیں نماز و روچگ۔ گوشی، منا گونی نماز و روچگ۔ گوشی، گڑا شرین، یک گلاسی آپ قیمت 1000 سال نماز و روچگی۔ ہستی تئی گورا؟ گوشی، او منا 1000 سال عبادت گونی، نمازوں گون، روچگوں گون، تہجدوں گون، درستوں گون۔ گوشی، بدش۔ اے چست کو داتنتی، ایشا گلاسی آپ دا، دو گٹی وارتا، گٹ باری نک تر بی، باری نبی۔ گلاسی آئی ءَ را واپس دا۔ اللہ تعالی نی فرمان کو کہ بیارے منی بندے ءَ واپس منی دربار ءَ بوشتارے۔ نی کہ آرتے خدا ءِ دربار ءَ، نی ٹانکا مانکا درو سستگ ءَ، نی گر جوش نی۔ نی اوشتاتا۔ اللہ تعالی گوشی کہ اے منی بندہ، من یک جنتے تیار کتا، باز عالیشانیں جنتے، لیکن جنت کہ استے پہ نماز و روچگی۔ تو چشکا من ترا 1000 سال عمر داتا، 1000 سال نماز و روچگاں بدے، من ترا جنت براں۔ گوشی آ وہدی کہ گون اتاں تو جست نہ کو۔ آ وہدی کہ منا گون اتاں تو منا ایشی جست نہ کو، نی کہ منا ہچ گون نے، نی تو لوٹے۔ گوشی چی بیتا زانا؟ کجا شتا؟ گوشی من داتاں۔ کیا داتاں؟ گوشی پہ یک گلاسی آپ دیما من داتاں۔ اچھا، یک گلاسی آپ قیمت 1000 سال نماز و روچگیں۔ اچھا، او بندہ، تو بزن قیمت دیوکی ئے، مفتا ہچ چیز نزیرے۔ نی 1000 سال تی عمر بیتا، بارے تو چنچو تلاوگ ہشک کتا منی آپ ورگا دنیا گا۔ 1000 سال ابھی تو آپ وارتا۔ نی یک گلاسی حساب تو چکائینتا، نی منی حساب چکائین، قیمت بدے، منی تلاوگ تو خالی کتگن دنیا ءِ توکا۔ آپ حساب خلاص کنے، گڑا نانے حساب منا بدے، چنچو دپار نان تو وارتا اودا منی۔ اے حساب را تو ختم کنے، صحت و تندرستی من ترا داتا، اشی حساب چکائین۔ اشی ختم کنے، گڑا اے چم من ترا داتگا مفتا، اشی قیمت چکائین۔ زبان قیمت بدے۔ پوز ءُ گوش ءِ قیمت ءَ بدے، پرچا کہ تو قیمت دیوکے، مفت ءَ تو ہچ نزیرے۔ گوشی مولا من توبہ، منارا، منا وتی سر صدقہ ءَ جنت دیم بدے، من کجا قیمت دات کناں؟ گوشی نی راہ اتکے دا، فرمائنی انطلقوا بعبدی الی الجنۃ برحمتی۔ اے فرشتیاں، منی بندیاں را جنت ءَ ببرے، منی رحمت ءِ صدقہ ءَ چی۔ گوشی قبول اے اللہ، سر و چمان۔ پمشکا اللہ ءِ بندہ شپ روچ اگر عبادت کننت، اے نہ گوشاں کہ ما مزنیں زہمے جتا، بلکہ گریونت اور گوشاں خدایا معاف بکن۔ حضرت غوث الاعظم قدس اللہ سرہ العزیز شیخ عبدالقادر محی الدین جیلانی رحمت اللہ تعالی علیہ چونیں بزرگیں ہستی یے بیتا، چونیں زبردستیں ولی یے بیتا۔ آئی وازانی مجلس توکا ہزارانی بے دین مسلمان بیتگاں۔ آئی وازانی مجلس توکا ہزارانی گمراہ کہ استے صراط مستقیم سرا اتکگاں۔ آئی وازانی توکا جن بھی اتکا شریک بیتگاں اور ہدایتش قبول کتا۔ انچو عبادت اور بندگی کہ اے اللہ بندہ کتا کہ سبحان اللہ۔ لیکن حجا شو، بیت اللہ حجا کہ شو، چند حج آئی کتا، یک حجیا کہ رو، بیت اللہ طواف کن، نی ہمدا دروازگے دیما دو رکعت نماز نفل وانیتی طوافے، سرا ایر کا وقتی سجدہ توکا ضبط کت نکاں، سرے ما پیشانی ما سنگ ریزیانی سرا ایریں، سنگانی سرا ایریں، ارس رچگایاں اور دعا لوٹگے۔ اے مشہوریں واقعہ ہے۔ اشیا شما ہم درگیفت کنے، بشرطے کہ شما اے کتاب اگر ونتگا۔ وہدگیں زمانہ دانکہ یک طالب علمی دانکہ اے کتاب نہ ونتگاں، بزاں آئی وانگ بہ نہیں۔ بلے مرچی کہ استیں، شاید شاذ و نادر یک مردمے اے کتابانا بوانی۔ البتہ اگر نہ ونتگاں شما نام بلے اشکتگاں کتابانی، گلستان و بوستان۔ شیخ سعدی ءِ گلستان و بوستان وقتا ہنچو کہ یک طالبے کہ در اتکا بہ مسیتا قرآن کہ ہلاس کتا، کریمہ دستئی بیتا، کریمہ ہلاس کتا گلستان۔ چے وانگئے گلستان؟ گلستان پچ کن بچار۔ حضرت سعدی ءَ لکھتا، نبشتہ کتا، فرمائنی تی، شیخ عبدالقادر گیلانی را دیدن بر در کعبہ روئے بر حصیٰ نہادہ۔ گوشی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ را دیستش کہ بیت اللہ چانتے دیما دروازگے دپا سجدہ توکا سرے کپتا، گریوگئے اور دعا لوٹگئے۔ چی دعا لوٹگئے؟ الہی ببخشا۔ دعا لوٹی کہ اے اللہ منا معاف بکن، منی گناہانا ببخش۔ من مزنیں قصور کتا، غلطی کتا، کوتاہی کتا، تئی عبادت حق ما ادا نہ کتا، منارا ببخش اے پروردگار۔ اندازہ بکنے ما و شما، اے نہ گوشی کہ اے اللہ ما انچو دین خدمت کتا ایشاں قبول بکن، ما انچو بے گمراہیں مردم راہ آرتگا ایشاں قبول بکن، من انچو حج کتا ایشاں قبول بکاں، من انچو تہجد ونتا ایشاں قبول بکاں، اے نہ گوشی۔ بلکہ چی گوشی؟ اے اللہ، من گنہگاریاں، منی گناہاں معاف بکاں۔ و اگر مستوجب عقوبتم، مرا در روز قیامت نابینا برانگیز۔ اور اے اللہ، اگر منی گناہ معافی لائق نہ آں، اگر منی گناہ لائق معافی نہ انت اور تو ہروبرو لوٹے کہ منا را قیامت ءَ سزا بدیے، گڑا اے اللہ، دومی عرض ءَ منی گوش بدار کہ منا را قیامت روچ ءَ قبر ءَ چی کہ تو چست کنے، منی دوئیں چمانا کور بکن۔ مرا در روز قیامت نابینا برانگیز۔ پرچے؟ تا بر روی نیکان شرمسار نباشم، تاکہ من تی نیکیں بندیانی دیما شرمندہ مباں کہ من پیغمبر نشتہ، صحابہ نشتگاں، من اشی دیما چہ بگوزاں، گناہ بوجا منی گردنا ببی، من وتی نبی چماں چارت نکناں، شرمندہ بیاں، پمشکا منی دوئیں چماں گڑا منا کور بکن تاکہ من کسا مگنداں۔ اے اللہ بندیانی شان اے، آ وتی عبادت سرا کدی مغرور نہ بیتگاں، پمشکا اشانی درجہ سک بلند اے۔ تو ہمے واسطہ اللہ فرمائنیتے کہ منی بندہ، رحمانیں خدا ءِ بندہ ءِ صفت چیے؟ کہ آ یک صفت ایشے کہ آ ہمیشہ دعا ءِ توکا چے لوٹی؟ ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا ومقاما۔ باقی آیت یک آیت خالی پشکپتا۔ دیما آیت سلسلہ بازیں، لیکن اے تلاوت کتگیں آیتاں چی یکی پشکپتا، اشی ءَ را بھی گوش بدارے۔ فرمائنیتی، والذین اذا انفقوا، والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذلک قواما۔ فرمائنیتے کہ منی اے بندہ، منی اے رحمانیں خدا ءِ بندہ وقتی کہ خرچ کنگا لگاں، والذین اذا انفقوا، وقتی کہ خرچ کنگا لگاں، گڑا خرچ کنگ ءِ راہ جاگہ دو آں، جاگہ دو آں۔ یکی خیر ءِ کار ءِ توکا خرچ کنگ، یکی گناہ ءِ توکا خرچ کنگ۔ یکی خیر ءِ کار ءَ خرچ کنگ، یکی گناہ ءِ توکا خرچ کنگ۔ فرمائنیتی لم یسرفوا، فرمائنیتی کہ گناہ ءِ توکا تو قطعاً پیسہ خرچ نہ کن۔ ولم یقتروا، اور نیکیں کار ءِ خرچ کنگا بخیلی نہ کناں۔ سبحان اللہ۔ نیکیں کار ءِ توکا خرچ کنگا دستا نہ دزاں، بخیلی نہ کناں، اور گناہ ءِ کار ءِ توکا یک آنے بھی خرچ نہ کناں۔ وکان بین ذلک قواما، درمیان راہ گتا روگئیں۔ اے بخیل نیا، اے کنجوس نیا، لیکن ہما جاگہ خرچ کننتی کہ خدا و رسول راضی بی۔ عزیزان محترم، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ خرچ کو، اور ہمینچو خرچ کتے کہ کس اینچو خرچ کت نہ کن۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ جہاد موقع سجیں خزانہ توکا وتی مزنیں حصے آرت خرچ کتے۔ نیکیں کارانی واسطہ خرچ کنگا اشانی پیشانی ءَ کمکے شکن بھی نہ۔ فرمائنیتے کہ منی بندہ، منی بندہ ہمیشہ اگر گوشی کہ اے مسیت اڈ کنگی، خدا ءِ نام ءَ تیار ایں۔ اگر گوشی کہ مدرسہ اڈ کنگی، خدا ءِ نام ءَ حاضر انت۔ اگر اے جنوزام ءَ را جوڑے گد دئیگی، پشتا نہ ہٹنتے۔ اگر اے طالب علم ءَ را کتابے دئیگی، پشتا نہ ہٹنتے۔ اگر اے غریب شدی کہ تی ہمسائگ لوگا آس روک نہ بئیگیں، گونی آرت آئی لوگا رواں دور دینتے۔ اے ہبر توکا خرچ کنگا آ پشتا نہ ہٹنتے۔ لیکن گوشی کہ گناہ کار توکا پیسہ خرچ بکاں، آ وہدی یک آنے بھی خرچ نہ کناں کہ مئے رب مارا جست کنتے۔ عزیزان محترم، معلوم بی نی شمارا خدائے بندیانی صفت۔ امیدے کہ اللہ تعالی مارا شمارا اے توفیق نصیب کنتیں کہ ما ہم اے صفتانی توکا وتارا آرگ ءِ کوشش بکنیں اور اے صفتانی توکا وتارا شریک کنگ ءِ کوشش بکنیں۔ ہچ چیز مشکل نہیں دنیا ءِ توکا۔ مئے گوں شمئے پیمیں مردم اور انسان بیتگاں کہ اے صفت آیانی توکا موجود بیتگاں۔ ما بھی انسان ایں۔ کوشش کنگا چہ انسان ءَ را چے نہ رسی؟ اور پدا عزیز محترم، بقول حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ئیگا کہ پروانہ ءَ را چی لوٹی؟ شمع لوٹی۔ بلبل ءَ را چی لوٹی؟ گلاب پل لوٹی۔ مومن ءَ را چی لوٹی؟ اللہ و رسول ءِ رضامندی اور خوشنودی لوٹی آئی ءَ۔ اللہ و رسول ءِ رضامندی کہ مردم ءَ را برسی، مردم ءَ دگہ چی لوٹی؟ حضرت ابن فارض رحمت اللہ تعالی علیہ آخری وقت، آخری وقت انت، عاشق بیتا، خدا ءِ عشق ءِ توکا ستکا کباب بیتا۔ موت ءِ وقت، سکرات ءِ وقت، شمارا معلوم بیگ لوٹی کہ میت ءَ را موت ءِ وقت ءَ خدا آئی ءِ جاگہ ءَ پیدارینی، روح ءَ قبض کنتی۔ اگر نیکیں بندے جنت ءَ پیداری، اے منی بندہ تئی جاگہ ادیں، آ کندیت رو، کندان بھی رو۔ اور اگر گنہگارے تو جہنم ءَ پیش داریتی، آئی ءِ پیشانی ءَ ہید سر کنتیں، بیچارگ سک پریشان بیت۔ ہمدا سکرات ءَ کہ خبر کپی کہ آئی ءِ دیم ءِ منزل بیچارگ ءِ باریں چون بیاں، شراں یا خراباں۔ تو ابن فارض رحمت اللہ تعالی علیہ سکرات ءِ وقت ءَ خداوند ذوالجلال ءَ حکم دا فرشتیانا کہ منی بندہ ءِ واسطہ جنت ءَ را ظاہر بکنے، پیش بدارتے جنت ءَ را، اور جنت ءِ ہشتیں دروازگاں ایشی واسطہ پچ بکنے۔ ہر دروازگے ءَ کہ بلوٹی ایشی ءَ را اجازت داخل بہ بی۔ یکے جنت ءِ رسگ اور دومی پدا ہشتیں دروازگاں چہ ہر دروازگے ءَ پترے ترا اجازت ایں، اے یک مزنیں زبردستیں عزتے، اے ہر کس ءَ نہ رسی، اے حضرت ابوبکر صدیق ءَ را رستہ بیتا رضی اللہ تعالی عنہ۔ جنتیاں لاتی ءَ را نماز ءِ دروازگ ءَ چہ توار جنگ بی کہ تو باز نماز ونتا تو اے نماز ءِ دروازگ ءَ چہ بیا، دگہ دروازگ ءَ شت نہ کن۔ کسی ءَ باز روچگ داشتا، روچگ ءِ دروازگ ءَ چہ رو۔ کسی ءَ باز خیرات و صدقات کتا، صدقہ ءِ دروازگ ءَ چہ رو۔ لیکن وقتی حضور ءَ اے حدیث کہ بیان کو تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تئی امت ءِ توکا ہنچیں خوش قسمتیں انسان ہستیں کہ آئی ءَ را ہشتیں دروازگاں چہ توار جنگ بہ بی کہ ادا چہ کائے شر، ادا چہ کائے شر، ادا چہ کائے شر، ہر جاگہ برو آئی ءَ را بندش مہ بی۔ فرمائنی کہ ہنچیں خوش نصیب بھی ہستیں اور من امید کناں ابوبکر چمایاں چہ یکے تو بئے۔ چمایاں چہ یکے تو بئے۔ تو ابن فارض رحمت اللہ تعالی علیہ واسطہ جنت پیش دارگ بی اور ہشتیں دروازگ پچ کنگ بی، تا خدائے حکما چی ہر دروازگے ءَ کائے ترا اجازت۔ شر باید خوش بیتیں کہ، لیکن اشی طبیعت ءَ نہ لگی۔ اشی ءَ وتی دیم چہ جنت ءَ تاب دا۔ پژمردہ بی کمبوکی۔ زبردستیں شاعرے ات۔ ہمے وقت ءَ ہمے حالت ءِ توکا یک شعرے اڈ کو، خدایا را گوشگا لگے، خبر گوں شعر ءَ کنگا لگے۔ فرمائنی، لو کان منزلتی فی الحب عندکم، لو کان منزلتی فی الحب عندکم ما قد رأیت فقد ضیعت ایامی۔ فرمائنی تے کہ اے اللہ، انچو مدتا کہ تئی عشق و محبت گوما منارا تعلق بیتا کہ من تئی دیوانہ بیتگوں، اگر عشق و محبت انعام ہمیشیں کہ تو منارا جنت صورت دئیگا ئے، گڑا اے اللہ، من سمجھاں منی تمامی زندگی برباد بی شو، منا ہچ نہ رسے۔ عزیز محترم، شر گوش بدارے، یہ عاشقانہ رمز انت، عاشقانہ راز انت۔ چک گری شیرے واسطہ، چک چی گری کہ مات منا کٹا بکن، دل پشتا بکن، شیر بداں۔ مات دست بندیں، چی کنتی؟ یک لیبوکی ژانگ دستے دنتی، سرینیتی، چک ہمائی دلگوش بی، چہ ماتا بیال بی۔ برابر ہے نا؟ نی اے گوشی، اے اللہ، من و ترا لوٹاں، اور تو لیبوکی منا دے جنت صورتا کہ منا چی بیال ببے، من ترا چی بیال نباں۔ جنت زیرا من چی کناں؟ جنت و دوزخ کو یا رب کیا کروں؟ جنت و دوزخ کو یا رب کیا کروں، آرزو ہے میں تجھے دیکھا کروں۔ من و ترا را لوٹوکاں اے پروردگار، من جنت و دوزخ گوما چے واسطے؟ اللہ رب العزت حکم دا فرشتیانا کہ جنتا ببرے، من بزاناں، منی بندہ بزانت۔ جنت دیر کنگ بی، یک تجلی، یک نور شانے کہ استے، اللہ وتی بندہ سرا ظاہر کو، اے بندہ کندگا لگے اور کندگے گوما، بچکندگے گوما ایشی روح پرواز کو۔ اے ڈولیں بندہ بھی خدائے وستا۔ اے دگہ دنیا ہے منی عزیزاں، اے دگہ دنیا ہے، بلے بلندیں مقام والے مردمانا رسیت۔ نی دعا بکنے کہ اللہ تعالی مارا وتی بندیانی صف توکا داخل بکا۔ اللہ تعالی مئے گو شمئے گناہانا معاف بکا۔ اللہ تعالی اے مجلسانا قبول بکا۔ اللہ تعالی اے میتگے سرا وتی رحمتانا نازل بکا۔ میتگے مردمانی دلانی توکا الفت اور محبت پیدا بکا۔ بغض و حسد و عناداں چہ دلانا اللہ تعالی پاک و صاف بکنتیں۔ زمینی اور آسمانی آفتاں چہ میتگے مردمانا محفوظ بداریتیں۔ کستریں مردمانا، کستر پادیں مردمانا مسترینانی ادب اور احترام اللہ توفیق بدنتیں۔ مستریں مردمانا اللہ تعالی وتی کستر پاد سرا شفقت و رحمت توفیق بدنتیں۔ اللہ تبارک و تعالی مئے گو شمئے درستانی گناہانا معاف بکنتیں۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة. إنك على كل شيء قدير. اے اللہ تنگ دستانا خوشحال بکن، اے اللہ خوشحالانا دیندار بکن، اے اللہ بے روزگارانا روزگار حلال نصیب بکن، اے اللہ بیمارانا شفاء کاملہ نصیب بکن، اے اللہ وامدارانا چہ واما چہ آزاد بکن، اے اللہ مسلمانانا پنچ وقت نماز شوق توفیق بدے۔ اے پروردگار ذوالجلال، مئے دلانی توکا وتی عشق و محبت پیدا بکن، وتی رسول پاک محبت مارا نصیب بکن۔ اے اللہ، اے پروردگار، ما گنہگار، مارا وتی گنہگاری اقرار، ما شرمندہ مولا، اے دست ما تئی بارگاہ چست کتگا، لیکن ما شرمندہ کہ اے دست گناہاں چہ سیاہ، پروردگار مارا معاف بکن۔ اے اللہ، اے اللہ، مئے زندگی گناہانی توکا گوستا، لیکن تو غفور و رحیمی ئے۔ مئے گناہاں مچار، وتی دریائے رحمت ءَ را بچار، مارا مچار، وتی نبی محمد ءَ را بچار، ما ہمائی امتیں، ہمائی صدقہ ءَ چہ مئے گناہاں معاف بکن۔ وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين برحمتك.